ਦੇਖੋ ਨਾ ਜ਼ੁਲਫਾਂ ਪਰਾਈਆਂ ਨਾਏ ਜ਼ੁਲਫਾਂ ਪਰਾਈਆਂ ਨਾਏ ਚਿਹਰਾ ਪਰਾਇਆ ਏ ਤੇਰੇ ਲਈ ਹੁਸੈਨ ਫਿਰ ਸਰਵਰ ਆਇਆ جتنے بھی آزادار تشریف فرمانے انتی نہ بولے تو گزارا ہو جائے گا مگر آج دی مجلس سے جتنے سید بیٹھے نے نا انہاں تے واجب نہیں اوجب بولنا چونکہ گل میں اپنے پیو داد دی نہیں میں سادات دی وکالت وچ مصر پڑھ کے جا رہا آخری حلال دی سر چاونا اور نوے کی گل سنا کے جا رہا اے کھلو تے مولا علی اکبر بادشاہ اے کھلو تے مرشد عباس علی دی علی بیٹی انہاں دوواں ہستیاں دے پاسے مخاطب کے فرما رہے نے فرما رہے حسین علیہ السلام کی بلا مسجد اٹھ پہ جڑے عالیہ گل کی امام
امام حسین مسجد اٹھے تے ٹوڑے ٹوڑے اکبر دے قریب آئے امام حسین علیہ السلام آ کے اکبر دی پیشانی چومی تے امام مسکرا پئے اکبر دا بابا جان تے پوچھ سکدا تسا میری پیشانی وی چومی اے تے مسکرائے وی ہو بابا جان وجہ کیڑی سچ آونا اس ویلے نواب کائنات پتر دے پاس مخاطب کے فرما رہے نے چم چم کیا بات ہے سلام میں نے ہاتھ اچھا ہے حیدری اللہ اللہ لفظ آئے نہ ہو جڑی امام حسین علیہ السلام پتر کے پاس مخاطب ہو کے فرما رہے ہیں چم چم چایا ایک باری رب نے بھی پردہ ہٹایا اللہ اکبر کیا بات تہاڈی بات ایسا کیا بات ہے پھر اگلا شعر پڑھا جی تو جی ڈائری بن گیا کیونکہ ڈائری تے دو شعر لکھے ہیں ہوں تیسرا شیر دل والی ڈائری تو ویک کے تم سنا اور اخبار اگر تم میرے کو میری زندگی مانگو میں اپنی زندگی تھوڑی غلامی چ لکھ کے دے دے ماں مگر یہ مصر کا دے وجہ میں مصر ہدیہ کر کے جا رہا ہوں بڑا محبوب مصر ہے پڑھنے کا آخری بھائی دے سچ چاہنا پہلی گل کی علی دی علی بیٹی نے بھائی جان دوسری گل کی امام حسین علیہ السلام تیسری گل کی جس نے علم شاید علی دے سی بیٹھا ہوں خود سوچو نا موضوع علی اکبر ہوے تے پڑھن والا مرشد عباس ہوے تو پھر کیسا مصرا ہو سی آخری بھائی دے سچ چونا مصرا تو ہوا میں خلاوت لے جائے گا آخری حلال دی سچ چونا ہو سے مرشد عباس جڑے جڑے اکبر دے قریب آئے تے اکبر دی پیشانی چون کے علم علی سرکار فرما رہے نے نبیاں دے کیتے وی تو رب دی آزان اسی تیرے بڑے سنن کی کیا بات ہے مرشد عباس ہمارے لیے نبیاں نے کیتے بھی تو رب دی آزانے اسی تیرے اکبر نے کرتا بنایا علم تو پہلے اکبر چایا کون سمجھے میں کون سمجھے